جغلان شیمی جان قربان، بیشیم با هم ا سرخ پامدور امرأ ایتأ خورش گیلانی چکنیم. فقط ایتأ گیلانی ا قابلیت دره که چندتأ سرخ پامدور امرأ و دوتأ دانه مرغانه و چند حبه سیر امرأ ا برف هوا جا ا خوشمزه خورشته چکنه و بخوره. سیره که رنده بوکوده بید، روغن جا تفت بدید، فقط انه عطر در بأیه. بعداً دوتأ اردیک مرغانه سیر وسط دشکنید. اجازه بدید که مرغانه خوره بیگیره. بعد از اینکه بیگیفته، قشنگ واویج بدید. مرغانه‌انه کنار بزنید. گوجه‌یی که پوره بوکوده بید، همون سیر روغن جا اجازه بدید تا نیم ساعت بپزه، آب پامدور خشک به. در ان فاصله ایتأ کته پلایم نیهیم. وختی پامدور آب خشک بوسته و روغن جا واویج بدهید، مرغانه و سیر داغ بهش اضافه کنید. به ا مرحله که برسه آماده‌یه. چندتأ دانه کاسکلی شورم سرخ کنید. ا کته پلا و ا پامدور قاتق کنار، چندتأ حبه سیر و تره باقلا ننی که چی لذتی داره. شمره نوستن عجیب چیزی بوسو. شما هم چکنید و بخورید و لذتش ببرید. جغلان لایک و کامنت و سابسکرایب شمره یاد نشه. شیمی جان قربان، شیمی بلا می سر.